बड़ी देर हो गई अकबर
ਕੇ ਮੈਨੂੰ ਖਤ ਲਿਖੇ ਆਈ ਨਹੀਂ
رب خیر کرے اکبر دی کوئی خیر خبر نہ آئی کوئی خیر خبر نہ آئی میں قاصد بھیج دی رہ گئی پر ویر نے بل کے مینو خط لکھے آئی نہیں بڑی دیر ہو گئی اکبر نو اکبر
Bari Deer
Bari